صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب صل على محمد وعجل فرج قائم آل محمد. اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی واسطے بلند تر صلوات۔ اے ہݨ جناب ذاکر اہل بیت عزیز ثمر عباس صاحب پڑھدے پئے ہن۔ انہاں دے بعد جناب ذاکر اہل بیت ملک ابوذر جوئیہ صاحب آف راجن شاہ او پڑھسن۔ انہاں دے بعد مرید عباس جعفری صاحب آف نوتک او پڑھسن۔ انہاں دے بعد بابا نزاکت حسین شاہ صاحب او خطاب فرمیسن۔ انہاں دے بعد سید الیاس رضا شاہ صاحب خان صاحب او خطاب فرمیسن۔ بآواز بلند صلوات۔ اپݨے اپݨے پورے دی قبولیت واسطے بلند تر صلوات۔ ماشاءاللہ، کافی جمع ہو، صلوات پڑھݨ نال گناہ معاف ہو ویندن۔ اچی آواز نال صلوات پڑھو۔ اللہم۔ 12ویں شہنشاہ دی آمد اور سلامتی واسطے بلند تر صلوات۔ اللہم۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، اللہ علی دا بھی خالق ہے، اللہ محمد دا بھی خالق ہے، اللہ سنی دا بھی خالق ہے، اللہ شیعہ دا بھی خالق ہے۔ جیویں خالق و مالک دا نام بلند ہی، بلند آواز نال نام چیسو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ٻہوں سوہݨا نام ہے، رل کے چیسو نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایویں نہیں، ایویں نہیں، ݙوہیں بلند کر کے غدیری نعرہ حیدری۔ حسینیت، سب ٻولو حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بلند تر صلوات۔ سب توں پہلے دعا کرینا کہ مولائے کائنات تساں سارے مومناں ماتمی عزاداراں دا مالک 14 دے صدقے پورا یا منظور و مقبول فرماوے۔ مالک تہاݙے نیک دل دے حاجات منظور و مقبول فرماوے۔ مالک تہاݙے قدم قدم دے بدلے ہزاراں ہزاراں گناہ معاف فرماوے۔ مالک بانیان صاحبان دا پرخلوص اہتمام، لنگر طعام نذر نیاز وارث زمانہ اپݨی پاک بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ مالک اڄ دے ݙینہہ دا صدقہ، ایں ذکر پاک دی عزت و عظمت دا صدقہ، جتنے مومن بے اولاد ہن صاحب اولاد فرماوے۔ خصوصاً دعا منگسو بھئی خدا بخش کوں حیاتی آلا فرزند عطا فرماوے۔ حسین بادشاہ دا ماتمی عزادار بیٹا عطا فرماوے۔ باقی ملک دے کہیں کونے دے وچ حسین دا ماتمی عزادار بیمار ہے تاں مالک سوہݨی صحت کاملہ عاجلہ عنایت فرماوے۔ 12ویں شہنشاہ دا ظہور ہووے، پاک ویڑھا وس پووے، اے ݙکھ مکن، غم مکن، خوشیاں خوشیاں ہوون۔ یقین محکم ہے ساریاں دعائیں قبول ہن۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے ہکا صلوات پڑھو تے اچی آواز نال پڑھو۔ سارے دعا منگسو امام سجاد دے ݙکھاں تکلیفاں دا صدقہ بھئی غلام عباس کوں مالک سوہݨی صحت کاملہ عاجلہ عنایت فرماوے۔ اوندی منت ہئی کہ میں مظلوم کربلا دا ذکر کریساں اور 7 ربیع الاول کوں اسے مقام تے مولا دا ذکر کرویسی۔ میں حقیر وی ہوساں، ٻئے وی مولا دے ڈھیر سارے مداح خوان ہوسن۔ تے سارے تمام دعاواں دی قبولیت واسطے ہکا صلوات پڑھو تے اچی آواز نال پڑھو۔ اگر اجازت ہووے تاں کافی دیر میں منبر تے ٻیٹھا رہاں تے ڈھیر سارے ذاکراں کوں سݨدا رہاں۔ بزرگاں دی دعا ساتھ ݙیوے، نوجوان بھراواں دی داد ساتھ ݙیوے، تاں میں ذکر پاک دی ابتدا کرݨا چاہنداں۔ امید رکھداں سارے ٻولیسو۔ اچھی زبان ہوندی ہے جیڑھی حسین بادشاہ دے ذکر دی زینت بݨے۔ او زبان دا کوئی فائدہ نہیں۔ چاچو غلام عباس، اس زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی ہوٹل تے ٻولے، ڳلی بازار اچ ٻولے، مظلوم دے ذکر اچ نہ ٻولے۔ سوہݨے سوہݨے مداح خوان سݨی ٻیٹھے ہو۔ میں وی تہاݙے دعاواں دا نتیجہ جو مالک اے منبر سوہݨا نصیب کیتا ہے۔ تساں وی ایں در دے منگتے پندے، ایں دروازے توں پندے وے، میں وی ݙینہہ رات ایں دروازے توں پندا وداں، مالک کݙاں قبول چا کریسی۔ اجازت ہے، میں ذکر پاک دی ابتدا کراں چا۔ لالا ایویں ایکو ݙے چا، ایکو سمجھ نہیں پئی آندی۔ پڑھاں چا سائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ بلند صلوات۔ میں تقریباً پنج چھی صلواتاں پڑھا چکا۔ تے وطن گھر ہے کہ ہتھ ٻدھی کھڑا، ہک صلوات اچی سݨواؤ چا۔ اللہ دیکھے في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صلوات۔ مت اتھائیں ٻیٹھے۔ شگون سید افعال ٹھیک ہے۔ میݙے سامݨے حلالیاں دا مجمع، موالیاں دا مجمع، ماتمی تے عزاداراں دا مجمع، سادات غیر سادات دا مجمع۔ رباعی پڑھݨا چاہنا، سخی امام حسین بادشاہ دی عزت دی۔ شگون سید افعال ٹھیک ہے، ضمیر جیندا ہے تاں ڳالھ ٹھیک ہے، منافقت دی کڑھائی توں غمخوار حسینی لنگر دی دال ٹھیک۔ چاچا اقبال، ماما بشیر، چاچو جی، مالک زندگی ݙے، مالک پتراں بھراواں نال آباد و شاد۔ نعت ہک چلی ہے، میں لجپالاں دے لڑ لڳی ہاں، میرے توں غم پرے رہے۔ اس دے نعم البدل قصیدہ پڑھݨا چاہنا۔ پڑھاں جو سئیں۔ تو مولا دے نعت خوان نے اللہ دے پاک گھر دے وچ پڑھے۔ اے نعت اوں پڑھی ہے تے میں مولا دے عظیم مداح خوان ہی سݨسن اور عزادار ہی سݨسن۔ پڑھاں جو سئیں۔ غم شبیر دل وچ ہے میرے توں غم پرے رہندے۔ غم شبیر دل وچ ہے میرے توں غم پرے رہندے۔ غم بیت اقبال، میکوں منبر دی عزت دی قسم ہے، جیڑھا بندہ گھر اچ ٻالاں نال کݙاہیں نہیں ٻولا، اڳلی سطر سݨ کے او ماتمی عزادار ضرور ٻولیسی، غم شبیر دل وچ ہے میرے، توں غم پرے رہندے۔ غم شبیر دل وچ ہے میرے، توں غم پرے رہندے۔ علم غازی دا گھر تے ہے، تاہیں دشمن ݙرے۔ علم غازی دا گھر تے ہے، تاہیں دشمن ݙرے رہندے۔ اڳلی سطر تے میکوں نہیں پتہ ناصر بھائی کیڑھا ماتمی عزادار میݙے حق دی دعا کریسی تے کیڑھا ایویں چپ چپاتے سطر سݨ چھوڑیسی۔ پڑھاں چا سطر حیدر پیر جی۔ نبی دی نعت پڑھدا ہاں، حدیث مصطفیٰ سݨ لے، جنہاں دے دل چ حیدر نہیں، او جیندے وی مرے رہندے۔ جنہاں دے دل چ حیدر نہیں، او جیندے وی مرے رہندے۔ قصیدہ ٻیا پڑھاں کیا؟ مولا ہک سخی عباس دی عزت تے اچی آواز نال صلوات پڑھو تے میں قصیدہ سݨاں۔ غازی عباس نے یوں رعب جما رکھا ہے۔ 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 یار، نعرہ تو سݨاؤ چا۔ رعب جما رکھا ہے۔ غازی عباس نے یوں رعب جما رکھا ہے۔ غازی عباس نے یوں رعب جما رکھا ہے۔ ہاتھ کٹوا کے بھی دشمن کو ڈرا رکھا ہے۔ آؤ، سنی شیعہ کٹھے ہیں، عزادار کٹھے ہیں، ذاکرین سارے کم ایہو کریندے ہیں۔ آؤ مل جل کے سبھی ڈھونڈ ذرا مہدی کو، آؤ مل جل کے سبھی ڈھونڈ ذرا مہدی کو، ایسا لگتا ہے کہ جس طرح رضا مہدی کو مولا عباس نے پرچم میں چھپا رکھا ہے۔ میں کہ مولا امام زمانہ بادشاہ، تہاݙے دروازے دے منگتے ہیں، تہاݙے ݙینہہ رات ذکر کریندے ہیں، تہاݙے ذکر توں سوا اساں ذکر ٻیا کریندے کوئی نہیں۔ نوکر ہووݨ دی حیثیت نال، نوکر ہووݨ دی حیثیت نال ہک سوال کرݨ دا حق رکھداں۔ غیب توں آواز آئی ہے، پچھ ثمر عباس، کیا پچھݨا چاہندا ہیں؟ میں آکھیا، مولا امام زمانہ بادشاہ، میکوں ایہو ہک چھوٹا جیہا کم ہے، ایہو ایندا عمل میکوں ݙساؤ چا، میکوں ݙساؤ چا۔ پچھ ثمر عباس، کیا پچھݨا چاہندا ہیں؟ میں آکھیا، مولا امام زمانہ بادشاہ، میکوں ݙساؤ جو واقعہ کربلا توں بعد کیا علم اونویں قائم ہے؟ واقعۂ کربلا توں بعد علم اونویں قائم ہے تو قائم دی آواز پئی آندی ہے۔ پردہ غیب سے آتی ہے مہدی کی صدا، پردہ غیب سے آتی ہے مہدی کی صدا، جب سے عباس کے گھر بر میں ہوئے بازو جدا، تب سے غازی کا علم میں نے اٹھا رکھا ہے۔ سوائے غم مظلوم کربلا دے، اللہ تہاکوں ہر ݙکھ، غم، پریشانی محفوظ رکھے۔ تساں جیوو، تہاݙے پتر بھرا جیوو۔ جیڑھے بندے گھروں اس نیت تے ٹر آئے ہو جو ونڄ کے اوں بی بی کوں پتراں بھراواں دے مکاݨ ݙے آؤں، جیڑھی 12 محرم دے ݙینہہ مقتل گاہ چوں ایویں لنگھی ہے جیویں لڳدے کجھ نہ ہوون۔ جیڑھے مکاݨ دی خاطر ٹر آئے ہو، میݙا یقین ہے، میݙا ایمان ہے، سارے مکاݨ شریک ضرور تھیسو۔ صبح شام رو کے ایہو منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے ایہو منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے ایہو منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے ایہو منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ جی بابا، میں نوکر ہاں، زندگی دراز ہووے، راضی ہووے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ ہݨ تاں شالا وسے گھر حسین دا، مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جندرے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین۔ آہدا پیاں ہتھ قلم تھی ڳئے جݙاں او غازی دے، ترٹ ماݨ ڳیا شرفا دا سر رکھ رہوار دی گردن تے ریہے غازی۔ آہدا پیاں ہتھ قلم تھی ڳئے او جݙاں غازی۔ ہتھ قلم تھی ڳئے او جݙاں غازی۔ ہتھ قلم تھی ڳئے او جݙاں غازی دے، ترٹ ماݨ ڳیا شرفا دا سر رکھ رہوار دی گردن تے او ریہے غازی والیا۔ ہتھ قلم قلم تھی ڳئے او جݙاں غازی دے، ترٹ ماݨ ڳیا شرفا دا او سر رکھ رہوار دی گردن تے ریہے غازی والے۔ آہدا پیاں ہتھ قلم تھی ڳئے او جݙاں غازی دے، ترٹ ماݨ ڳیا شرفا دا او سر رکھ رہوار دی، ہائے او گردن تے ریہے غازی والے۔ جتھاں ہووے ہجوم زیادہ، او میکوں زینت لہندا، او بن بازواں دے نہ ݙیکھے چن، چن دکھیا۔ امام حسین بادشاہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ اتھاں عباس مولا گھوڑے دے نال ڳل کیتی ہے۔ چوتھا دور کھڑا سݨدا ہے، علی اکبر دا پاک بابا ترے دفعہ زمین تے ٻیٹھا ہے، ول اٹھا ہے، ایویں عباس دے پاسے ݙیکھ کے رو رو کے ودا آہدا ہے، میں توں دور نہ لائیں، او نمی ٹر سڳدا ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ میں توں دور نہ لائیں، او نمی ٹر سڳدا ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ میں جیندا نہ، او میݙا جان غازی، او میݙی لاش سݙیندی۔ سیدہ آہدا ہے، میں توں دور نہ لائیں، او نمی ٹر سڳدا ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ میں جیندا نہ، او میݙا جان غازی، او میݙی لاش سݙیندی۔ سیدہ آہدا ہے، تیکوں جھݨدا ݙیکھ کے ہر بی بی دے ڈھل چادر سر توں ڳئی ہے۔ اٹھی ݙیکھ عباس، او تیݙے ملݨ کیتے او میݙی ماں دکھیا۔ بازو قلم ہو ڳئے، اتھاں بازو قلم ہوئن۔ نہر فرات تے عباس بازو قلم کرا کے سم ڳیا۔ خیمیاں دی کیڑھی حالت ہے؟ بزرگاں دے ویݨ پڑھاں چا۔ بزرگ پڑھدے رہندے نے، ہک بازو جھݨیا، ٻیا بازو جھݨیا، عباس جھݨیا، جھݨ پئیاں سہݨی، ہک بازو جھݨیا، ٻیا بازو جھݨیا، عباس جھݨیا، جھݨ پئیاں سہݨی، ہک بازو جھݨیا۔ ٻیا بازو جھݨیا، عباس جھݨیا، جھݨ پئیاں سہݨی، ہک ٻئے دے ڳل کوں ڳل لا کے رنیاں، ہک ٻئے دے ڳل کوں ڳل لا کے رنیاں، نہیں ویر بچیا، جھݨ پئیاں سہݨی، ہک بازو ٻیا بازو جھݨیا، عباس جھݨیا، جھݨ پئیاں سہݨی، ہک ٻئے دے ڳل کوں ڳل لا کے رنیاں، ہک ٻئے دے ڳل کوں ڳل لا کے رنیاں، نہیں ویر بچیا، جھݨ پئیاں سہݨی، ہک بازو جھݨیا۔ ٻیا بازو جھݨیا، عباس جھݨیا، جھݨ پئیاں سہݨی۔ منبر دی عزت دی قسم ہے، نہر فرات عباس بازو قلم کرا کے سم ڳیا۔ مقتل گاہ دی کیڑھی حالت ہے؟ مقتل دے اندر ایہو شور تھی ڳئے، بس مارو مارو، غازی کوں مارو۔ او مقتل دے اندر ایہو شور تھی ڳئے، بس مارو مارو، غازی کوں مارو۔ مر ویسی غازی علی دا سمجھو، مر ویسی غازی علی دا سمجھو، ہے برقع لٹیا، جھݨ پئیاں سہݨی، ہک بازو جھݨیا، ٻیا قسم ہے، 9 لکھ دی آواز بلند پئی ہوندی ہے، شبیر کیتے زور قمر دا، غازی دے اکھیاں وچ تیر مارو۔ شبیر کیتے زور قمر دا، غازی دے اکھیاں وچ تیر مارو۔ اے لین پاݨی خیمے ونڄے نا، اے لین پاݨی خیمے ونڄے نا، اعلان سݨیا جھݨ پئیاں سئیں، ہک بازو جھݨیا، ٻیا بازو جھݨیا، عباس جھݨیا جھݨ۔ وسدے جیندے مومن ماتمی عزادار ٻیٹھو، میݙے تے تہاݙے تے ہک سوال ہے، او سوال ایہو ہے، سوال ایہو ہے، جیندا ݙو